تربت ءَ چکانی وانگجاہ ءَ داخلہ مہم ءِ بابت ءَ آگاہی روانکے گورنمنٹ بوائز ماڈل ہائی اسکول ءِ چیردستی ءَ کشگ بوتگ۔ روانک ءِ بنگپ ہر بچہ اسکول میں اچھا ہے بنگپ ءِ ردا داخلہ مہم ءِ سروکی پرنسپل حاجی علی جان ءَ کتگ۔ روانک سینما چوک، پریس کلب ءُ جدا جدائیں جاگہاں بوان بوتگ ءُ اسکول ءِ دیما ہتم بوتگ۔ اے درگت ءَ آہاں وش نیوز ءَ تران کتگ ءُ گوشتگ۔ ہما گونڈل کہ استیں 5 سال ءِ عمر ءَ ہاں، آ اسکول ءَ سر نہ ہاں، آ اسکول ءَ بیا ہاں، تاکہ استیں ایشی ءِ توکا ہما سرپدی ئیں مردم، انچو کہ ما ساری ءَ درائینت کہ استیں ہما قوماں ترقی کتا دنیا ءَ تو چارے ہما قوم مرچی شائستہ ہاں اور آہانی ہما دومی قوم محتاج ہاں کہ استیں آہاں تعلیم حاصل کتا۔ ما لوٹیں کہ استیں مئے مخلوقات کہ استیں آہانی توکا ان پڑھ آہانی مستریں کماش کہ آہاں سرپدی نی علم ءِ حوالہ ءَ، ما آہاں اے پیغام ءَ دیگ لوٹاں، سرپد کنگ لوٹاں کہ استیں آ وتی گونڈلاں بیاراں اسکولاں سر بکناں، وتی چکانی آؤکیں زند ءَ را شائستہ بکناں۔ اولی پرا ما واجہ علی جان پرنسپل ماڈل ہائی اسکول ءُ آئی تیوگیں اسٹاف ءَ را کہ استیں مبارک بات دیں کہ آہاں چوشیں بلاہیں شریں جلوناکیں روانکے کشتگ، مخلوق ءِ چکانی داخلہ ءِ واسطہ ءُ یک آگاہی پروگرامے کتگ۔ اور اے یک راستیں گپے کہ مخلوق ءِ کامیابی گوں علم ءَ ایں۔ ہر کسی کرا کہ علم بی، تعلیم بی، دنیا ءِ توکا ہر کسا کہ استیں علم ءِ راہ گپتا، علم ءِ چی ءِ دمبا کپتا، گڑا آ کامیاب بوتا۔ ما اے اسٹاف ءَ گوں واجہ پرنسپل صاحب ءَ باز مبارک باتی دیں۔ گیش آہاں گوشتگ کہ بغیر تعلیم ءَ ہچ قوم دیمروئی کرت نہ کنت، چوش کہ مئے ہندا لاشعوری ءِ سوب ءَ اکثر ءُ بیش کسان سالیں چک وانگجاہ ءِ بجایا گیرج ءُ دکان ءَ کار کنگا انت۔ گیش آہاں گوشتگ کہ مئے اے روانک ءِ مول ءُ مراد ہر چک وانگجاہ ءَ بہ بیت، دانکہ مئے قوم دیمروئی کرت بہ کنت۔ گیش آہاں گوشتگ کہ سرکاری اسکولاں مفت چکاں وانینگ بیت۔ وش نیوز، کیچ۔